کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، کشمیر چ چل وسیے۔ نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پے دسیے۔ او نیڑے نیڑے بہہ کے نی گلاں دلاں نیاں پے دسیے۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کشمیر دے سوہنے رستے۔ وے اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ او اساں پردیسی آں، ساڈے یار کشمیر وسدے۔ اکھیاں چوں مایا بہہ کے اتھرو ڈولاں، کدے نال میں ہن دکھڑے پھولاں۔ او گجر خان توں چاہ پیتی، مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ او مڑ مڑ یاد آندے جنہاں زندگی تباہ کیتی۔ وسے کشمیر سوہنا، وسے کشمیر سوہنا، او کھلے بٹن قمیضاں دے۔ حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ او حال تے پچھو آ کے کدی ڈھول مریضاں دے۔ ساڈے تے بوئے اگے وگدی نہر نی، منگاں دعاواں ہووے سجناں دی خیر نی۔ او ذرا ملن تے آویں آ، تیرے آکھے لگدے نے، روندے نین ہساویں آ۔ او تیرے آکھے بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ہو ہمارا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تو ویورز، اج نا جڑا ولاگ ہے، او جناب رٹھوا ہریام برج لیٹسٹ اپڈیٹ پر ہے۔ اج جناب 26 تاریخ ہے فروری نی، تے جناب بدھ آلا خوبصورت دن ہے۔ تے موسم نی اگر گل کیتی جائے تے جناب اج وی ابر آلود ہی ہے۔ صبح نے ٹائم تھوڑی جی بارش ہوئی ہے، لیکن ہے کہ اج وی دھپ جڑی ہے نا اس طرح نہیں نکلی۔ سردی جڑی ہے بہت زیادہ شدید ہے۔ اگے جڑا تساں لاسٹ ولاگ ماڑا تکیا، اس نی وجہ تو جڑا نا راتی ماڑی کافی زیادہ صحت خراب رہی ہے، لیکن اگین جناب پہنچی آئے آں اپنی ڈیوٹی پر۔ تے چلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ، تے دسنے آں تساں کی کہ اج نی نویں اپڈیٹ اتھے کیا ہے۔ جی جناب، تاں ویو تکو نا رٹھوا ہریام برج نا۔ موسم جڑا وا اج وی ابر آلود ہی ہے، کیونکہ بارش اج وی صبح نے ٹائم تھوڑی ہوئی ہے، لیکن اس لے جڑا نا موسم کچھ قدرے بہتر ہے۔ باقی ہے کہ بدل جڑا بنے ہوئے سوئی نظر اچھنے ہوسن، تاں باقی سامنے تساں تکنے پے ہو اس جگہ پر جناب جڑا کل بیڈ کمپلیٹ کیتا نے، پائل کیپ جڑی ہے نا اس کی کنکریٹ کیتی ہے۔ تے اچھو ہن جلنے آں اگے، تے تساں کی باقی صورتحال وی دسنے آں کہ اگے کیا کچھ ہوئی رہیا اج۔ جی جناب، اے تکو ہاں ذرا پائل کیپ۔ کل نے ولاگ اس کی دسیا سی کہ جناب اس نے اندر کنکریٹ بھرنا جڑا او شروع ہوئی گئے۔ تے تکی سکنے ہو فائنلی جڑا نا اس سائیڈ جڑا نا فرسٹ بیڈ سی جڑا او مکمل ہوئی گیا وا۔ اے تکی سکنے ہو۔ میرپور آلی سائیڈ پر جڑا نا فرسٹ پائل کیپ جڑی ہے او مکمل ہوئی گئی ہے۔ تے اے جڑا نا اس نے اندر کنکریٹ بھری چھوڑی ہے۔ کل نی ڈیٹ وچ جناب اس کی کنکریٹ بھری سی۔ تے اے میں کیا اج تساں کی دساں کہ جناب اے فائنل ہوئی گیا وا، تکی سکنے سو۔ باقی جڑا نا لاسٹ جڑا پلر ہے، اس نی سائیڈاں پر تکی سکنے سو کہ کم جناب جاری ہے۔ نویں جیڑے بور ہن، او وی ہون لگے ہوئے نے۔ سامنے تکنے پے بورنگ مشین لگی ہوئی ہے بورنگ اپر۔ تے اس تو بعد جناب جیڑے سائیڈاں پر جیڑیاں بوراں ہوئی گئیاں نا، اس نے اندر جناب نا، تساں جس طرح کل تکیا سی پائل وغیرہ یا سٹیل جیڑا اس نے اندر لوور کرنے پے، او وی تساں کی دسنے آں۔ اچھا، ہن پارلی سائیڈ جلنے آں، تے تساں کی اس سائیڈ وی دسنے آں جائی کے کہ اس سائیڈ جناب نا کمے نی کیا پوزیشن ہے، تے اس لے کیا اس پاسے کیا ہوئی رہیا ہے۔ منگلا ڈیم نا ویو تکو نا ذرا۔ پانی جناب نا تکی سکنے ہو، ہلچل شروع ہے، کیونکہ ہوا جیڑی ہے نا، او چلن لگی ہوئی ہے۔ تے باقی اے آلا رستہ ہے، جتھوں جناب نا گزری کے تے اسلام گڑھ آلی سائیڈ جانے نے، تکی سکنے ہو، اے سارا رستہ ہے۔ تے مڈل وچوں جیڑا ہے نا، بوٹ پر بہنے، تے اس سامنے آلی سائیڈ جیڑی تکنے پے اساں کو اسلام گڑھ آلی سائیڈ ہے۔ باقی اس سائیڈ جناب تساں تکنے پے ہو کہ نیا بور جیڑا نا، او سٹارٹ کیتا نے، تکی سکنے ہو۔ اے دیکھو، نویں بورنگ جیڑی ہے نا، او سٹارٹ کیتی ہے۔ اے تکی سکنے اساں کہ نواں بور جیڑا نا، او سٹارٹ کیتا ہوا ہے۔ تے او پرلی سائیڈ تساں تکنے پے ہو کہ اک گیج جیڑی ہے نا، او لوور کری چھوڑی ہے اس جگہ چ، تے دوئی جیڑی ہے نا، اس نے نال ویلڈنگ کرنے پے، او تکی سکنے ہو سامنے تساں۔ تے اے جیڑا نا، اس جگہ چ نویں پائل اتھا بنسی اور اس طرح نواں بور جیڑا سٹارٹ ہونا پیا، اے تکی سکنے ہو تساں۔ اے اپڈیٹ تساں تکنے پے ہو، 26 تاریخ ہے اج جناب فروری نی، تے بدھ آلا دن ہے۔ اور اے اج نی جناب لیٹسٹ اپڈیٹ ہے، تساں کی دسن لگے ہاں کہ اج دیہاڑی جناب اتھا کیا کم ہوئی رہیا۔ جس طرح لاسٹ ولاگ تساں تکیا سی کل کہ جناب اے اوپر جیڑا پائل کیپ ہے او کمپلیٹ کیتی ہے۔ تے ہن جناب اس تو علاوہ اے جگہ وی صاف ہونی پئی، کیونکہ اس سائیڈ وی نویاں پائلاں کچھ بننیاں ن، تے اس سائیڈ وی جناب نا نویں پائل واسطے بور سٹارٹ ہوئی گیا۔ تے اس سائیڈ تساں تکنے پے ہو کہ جناب اس نے اندر جناب نا سٹیل گیج جیڑا او لوور کرنے پے، او تکی سکنے سو۔ تکی سکنے ہو کہ ویلڈنگ تو بعد جیڑا وے نا گیج لوور ہوئی رہی ہے، اے سامنے تکنے پے سو۔ جی تے جناب، کیا جا لگا تساں کی اج نا ولاگ؟ امید کرنا کہ تساں کی پسند آیا ہوسی۔ اگر تساں ہمارا چینل اجے تک سبسکرائب نہیں کیتا تاں پلیز ہمارا چینل سبسکرائب کری کنو تے بیل آئیکن کی لازمی پریس کریں۔ اس سے نال مکی اج نے ولاگ تو اجازت دیو۔ اپنا خیال رکھے، دعاواں یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔